اے موٹر شروع تھی ڳئی۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ اے ساجد بھرا ہن، اساں ملݨ آئے کھڑے نے، اکر پور آئے سے۔ ہݨ بندہ یار کیا آکھے، ولاگ بݨا ہی نہیں سڳدے اساں۔ کیا بندہ آکھے سئیں، اوݙے ویندے پیوں، ایݙے ویندے پیوں۔ بھائی آ چیز ہے، ٻیا ہیں کنوں بعد زیادہ آکھ سڳنے دا کجھ کائنی۔ تہاݙی وی مہربانی زیادہ ہے یار، نہ سبسکرائبر، نہ ویوز، نہ کجھ۔ اساں ایں وجہ توں زیادہ ولاگ ہی بݨاوݨ چھوڑ ݙتے۔ لیکن سرائیکی دے وچ ولاگ بݨاوݨ دا مزہ ہی کجھ ہور ہے۔ اے ڳالھ پکی ہے۔ ہݨ اساں جتھاں ویندے پیوں، تہاکوں کیا ݙسوں یار، تھوڑا جیہا ایویں کم ہے، ہݨ وہی تہاکوں ولاگ پورا بݨا ݙیوں کہ اے چیز کرݨ ویندے پیوں، اے تاں غلط ڳالھ ہے۔ کوئی کم ہووے ساں دا یار، پتہ لڳے کہ ہاں یار پیسے گھنݨ ویندے پن، یوٹیوب دی کمائی ہے، تاں ولا تاں الڳ ڳالھ ہے۔ اے ساݙا پارٹنر ہے، اے بندہ ہے، اے بندہ ہے، اے پارٹنر ہے، اے پارٹنر ہے۔ بھیا کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ امان۔ ہاں جی استاد، کیا حال ہے؟ ٹھیک استاد۔ طبیعت ٹھیک ہے؟ اللہ کا کرم۔ استاد کہاں ہے؟ استاد نہیں ہے۔ ہیں؟ استاد نہیں ہے۔ اچھا۔ کوئی کام تھا کیا؟ کام نہیں یار استاد، اپنا دوست بندہ ہے یار، ملنے آیا تھا اس سے۔ تو اس کو بولنا ایک بڑا یوٹیوبر آیا تھا۔ چلو جب آ جائیں گے بول دیں گے۔ ہاں۔ آپ یوٹیوبر ہو؟ جھمراں دے شوق۔ اچھا، چھوٹے پیسے ݙیوݨے؟ نہیں، میں آہدا وی چا گھنو نا کتھوں کے۔ ساݙی محنت ݙیکھ گھنو، تہاݙے کم ݙیکھ گھنو۔ نہ ویوز آمدن، نہ لائک آمدن۔ کیا کرے بندہ؟ یار، موسم بہت پیارا ہے۔ کراچی کا موسم اوسم۔ ہاں، لطف ہے، آج لطف اٹھا رہے ہیں، لطف۔ اور اوپر سے سنڈے کا دن ہے۔ مطلب یہ کون دن ہے یار آج کل؟ جی ہاں، آ گئے۔ دی زندگی ہے، ساݙی زندگی کوں پائپ لڳے ودن، پائپ۔ سمجھدے پیو تساں ڳالھ؟ ہاں؟ ٹک ٹاک میݙی وی ہے۔ ہاں۔ ٹک ٹاک میݙی وی ہے، میرا 300 ویڈیو ہے۔ فالوور۔ ہاں۔ ویڈیو سݨدے نا نا۔ ہاں۔ سݨدے کھڑو۔ او آہدے میں ویڈیو ٹک ٹاک تے سٹیندا، سدھی K دے اتے پڄی ویندی ہے۔ توں ویڈیو سٹیندی ہے کہ 200، 300 کوں ویوز کائنی آمدے۔ بھائی کجھ غیرت چا کرو۔ ہݨ جئیں کنے وی ویڈیو پڄے، اوکوں پوری ݙیکھے تے لائک اوکوں دٻا چھوڑے۔ میکوں یار ولاگ بݨاوݨ ݙا نہیں آمدا۔ جیویں مرضی ہاں سئیں، جیویں ہݨ بݨاوݨ ݙا آمدے اونویں بݨائی تے سٹی پیاں۔ مہربانی کیتی کرو یار۔ تہاکوں ہوندا واسطے جو ارے تہاکوں پیدا کیتے یار، ایں نہ کیتا کرو۔ ہݨ کل رات میں ہک میسج کل اکمل پڑھدا ٻیٹھا ہم۔ ہݨ بندے دا کمنٹس پتہ کیا آیا پیا؟ سݨی بھائی، اوندا کمنٹس آیا پیا سئیں، آکھے یار توں ایویں سٹیندی نا، پھینک دیتے ہو، آکھے تمہیں بولنے کی تمیز ہی نہیں ہے، تم بول ہی نہیں سکتے۔ میں یار سدھی ڳالھ کرنا پیا، اردو تھوڑی جئی ساݙی ویک ہے، ساکوں اردو اتنی آمدی کائنی۔ اصل وچ کہیں کہیں ویلے او اصل وچ ولاگ جیڑھا میں جیڑھا چینل بݨایم نا، او چینل بݨایم اردو والا، تاں اوندے وچ ظاہر جئی ڳالھ کہ اردو ہی کم امسے۔ اے سرائیکی جیڑھی نا فاسٹ ہے ساݙی، جیڑھا کجھ پچھ گھنو، مندے پچھ گھنو، شروع کنوں اینڈ تک۔ کھڑی بھائی، اے موٹر۔ اے میری ویڈیو ٹک ٹاک تے کائنی، کائنی، کائنی بݨدی۔ واپسی کر۔ خدا دی قسم ہے، یوٹیوب تے ولاگ سٹݨے، یوٹیوب تے ولاگ ایڈٹ کرے ساکوں۔ او میرا بھی نہیں۔